Salam alaikum. Ici c'est toujours Monsieur Bentahar. Aujourd'hui, Inch'Allah, on va essayer de parler de la différence entre les injecteurs de 2 litres et de 1 litre 9. C'est pour les polos, pour les Passat et les Golf. Et les injecteurs des TDI 2 litres 5, c'est pour les Touareg. Tout ce qui est Touareg, tout ce qui est transporteur, 5 cylindres. اليوم ان شاء الله غادي نسيو نهضروا بالعربيه بالفرنسي باش الناس شويه تفهم. غادي نهضروا على لي زانجيكتور اللي يجوا للبولو للباسات للغولف تاع ال ليت 9 و 2 ليت تي دي، ونهضروا على لي زانجيكتور تاع التوارك 2 ليت 5 2 ليت 5 و ترونسبورتور 2 ليت 5. لي 070 هادو يجوا ميم في الفي 10. داكور. دونك مي تشوفوهم هكا من برا جينيرالمون كيف ويركبوا على بعضهم بعض في لاكولاس. قادر نركب هذا في لاكولاس في بلاصه هذا et vice versa. Donc on peut monter quand on les voit de l'extérieur. Les injecteurs ils sont pareils. Bon, à part la différence de la référence des pompes que le calculateur ne peut pas lire s'il n'y a pas la même référence qui est à l'intérieur du calculateur. L'aspect extérieur c'est le même. C'est la même coque, c'est les mêmes ressorts, c'est la même chose. La différence, elle réside dans 2 points. À part, je ne parle pas des pompes électriques. La différence, elle réside en 2 points. À l'intérieur de l'injecteur et à l'extérieur de l'injecteur. D'accord? La différence entre les injecteurs, مي تشوفها هكا من برا ما تبانش كيف. لا كوك علاه لا كوك هذه ولا كوك هذيك كيف. عندك لي بومب هادو ماشي كيف باسكو لا ريفيرونس هذه 0.38 وهذه 0.70 تتبدل. داكور. الكالكولاتور تاع لوطوتك اون برانسيب لا مديور من 0.70 يقرا غير 0.70، ما تركب له هذه ما يقراهاش. دونك ما يقدش يريقل لك صوالحك نيشان. لا ديفيرونس بين هادو زوج جايه الداخل وجايه برا هنايا. برا هنا عند الانجيكتور هذا. هنا دوك من بعد نفهمكم كي تبان. غادي نبدو بالداخل. دونك on va commencer par l'aspect intérieur. Les injecteurs ils sont ouverts. Je les ai ouverts pour vous montrer la différence. Voilà. Et voilà. Alors, la première différence, c'est le piston. Pour les pistons, celui du 2 litres 5, il est plus gros que celui de 1 litre 9 et 2 litres. On a ramené un pied à coulisse et on va les mesurer. Alors, pour le 2 litres 5, nous avons 7,8. Voilà, on va essayer d'approcher. 7,9. D'accord. هذا بيستون تاع ال 2 لتر 5 من نعبروه بالبيا كوليس يعطينا 7.9 ملم. دروك غادي نعبرو تاع 2 لتر وتاع 1 لتر 9. Voilà. Nous avons 7.5. عندنا 7.5 ملم. نتوما تبانكم حاجه قليله بصح هاد الحاجه قليله. La différence elle est pas énorme. Mais si on essaye de mettre le piston du 2 litres 5, كنديروا البيستون تاع 2 litres 5 توارق نسيو ندخلوه في الانجيكتور تاع 1 litre 9 ما يدخلش. تاع تدمر. C'est impossible de le faire rentrer. D'accord. Maintenant si on fait l'inverse, كنديروا العكس نديرو تاع البولو ولا تاع الغولف الى اخر يلعب. Il y a du jeu. Donc هادي تعبر. Le problème هذا c'est quand on met cet injecteur, l'injecteur تاع 1 litre 9, quand on le met à la place du 2 litre 5, مي نديرو هذا 1 litre 9 في بلاصه تاع 2 litre 5 تاع توارق غادي يولي ما بيسيش بزاف البيستون. باسكو علاه لا كونتيتي هنا الداخل ماهيش كيف ماشي قد. La quantité c'est pas la même à l'intérieur quand elle est injectée. Donc il va pisser moins. Calculateur شي غادي يدير غادي من يعبر غادي يجبر. لكن هذا راه في الكات بيستون كات غادي يجبر باللي البيستون كات ما راهش يبيسي بزاف. صافي راه ناقص راه فيه ان ديفو. سيدير غادي يدوموندي لل1 ولا 2 ولا 3 باش يكومبونسي باش يبيسي كتر باش يكومبونسي النقص تاع هذا. Alors, quand le piston, on le met dans le cylindre 4 si on veut,
Donc il ne va pas injecter la quantité voulue. Donc ça va être une quantité moindre. Donc pour cela, le calculateur, quand il va faire ses calculs, il va demander au piston 1, 2 ou 3 de compenser la valeur, la quantité manquante. Ce qui fait que s'il demande au piston 1, le piston 1 il va injecter plus qu'il ne faut. Donc vis-à-vis de la quantité qui est injectée, elle va être supérieure ou énorme. Donc ça peut nous donner un défaut, il peut gommer le piston. Et c'est comme ça qu'on fout en l'air le moteur. Alors هذا البيستون الكالكولاتور من يجبر هذا ناقص نقولوا غادي دوموندي البيستون 1 لانجيكتور 1 تاع البيستون 1 باش يكومبونسي النقص تاع المازوت تاعه. سيدي البيستون 1 غادي يولي يقيس لانجيكتور 1 غادي يولي يقيس بزاف فوق حده غادي ديباسي لي 3 باسكو كون نسكانوه بالسكانير الفي سي دي اس il faut pas qu'il dépasse les 2 les 3 راه صادي راه مفدك راه رايح. الوغ مين يولي انجيكتي لك بزاف في البيستون 1 بيستون 1 يتقوما عليها ولا لي تي دي لي بيستون تاعهم يتقوموا ينحرقوا. فوالا تما على حاجه تاع والو تهرد موتور. وكان بزاف لي ميكانيسيان راهم يديروا الغلطه يركب لك هذه يقول لك واه ركبوها والناس راه يتمشى به وراه يتمشى نورمال بصح راه تبعه وقارع وين تيكولي له موتوره. فوالا هذه سي لا بروميير ديفيرونس. داكور. لا دوزيام ديفيرونس غادي يكونوا نزومو هنايا مش عارف لا غادي قد يزومي في هاد لابارتي هنايا هنا هاد الجهه هنايا كاين في الاليت 5 كاين 5 رونجيات تاع ثقب صغار. كاين 5 رونجي تاع ثقب صغار منا اللي يدخل المازوت من لاكيولاس يجي هنا منا يدخل في البيستون باش يتانجيكتا منا ويهود. دونك هنا في الاليت 9 و 2 ليت عندنا 5 رونجيات هنا ما بغاش يزومي لي مليح. اون فا اسيي فوالا نوز افون 5 رونجي. هي باش تشوفهم مليح دخل شويه مازوت منا دير شويه مازوط هنايا ودمر دوك تشوف منا يخرج المازوت وتشوف لو نومبر دو رونجي. داكور. هنا nous avons 5 rangées de petits trous. C'est de là où le mazout arrive dans l'injecteur. De la culasse il passe à l'injecteur. Et dans le L et dans le 2 litres 5 هنا si on voit bon ça se voit pas tellement bien ماشي تبان مليح هنا في التوارق عندنا 7 رونجيات عندنا 2 رونجيات زياده عندنا 7 رونجيات هنا تاع ثقب صغار منا يدخل مازوت صافدير منا دايرين له باللي يدخل مازوت كتر من هنايا كتر من الانجيكتور الاخر باش يبيسي كتر عليها. يا ناس مي تشوف الميكانيسي يحوس يركب لك 0.38 ولا ابار ريفيرونس تاع 0.70 يا خطيك باسكو غادي تضيع موتورك من بعد يقول لك توارك ما صدقوش وما عطاهمش والموتور ما صدقوش وما كاش. اللي داره هذا تاع 2 لتر 5 واللي دار هذا تاع لتر 9 و 2 لتر بولو تو سكي بولو باسات اي غولف. اي سا سي بور لو توارك اي لو ترونسبورتور فورغون ولا كاميونيت اونيكمون بوين ا لا لين. سي با باسكو يتشابهوا ويركبوا ويتبلعوا كو هما كيف داكور. سي با باسكو le montage est le même, la coque est le même qu'on peut mettre ça, celui du L litre 9 ou celui du 2 litres, on peut le mettre dans le Touareg. Ok, il va démarrer, bon, il va pas tirer, ou là il va dérégler les autres injecteurs, et à la fin, vous allez gommer un de vos pistons, ou bien deux pistons, tout dépend combien d'injecteurs vous avez changé. هذه هي حنا هاد لا فيديو درناها في سبيل الله باش نفهموا الناس باسكو كاين دي ميكانيسيان ماهمش ميكانيسيان راهم يركبوا هاد لي زانجيكتور ويقول لك الناس ركبوهم وداروهم. يا جماعه ركبوا له صوالحه تاعه دوريجين. هذه هي باي الموتور تاعك يصدق دير له 0.70 لا هو ان دير له ان ولا هو ان اكس دير له ان اكس اي سيتا ولا تي ولا تو ديبون اف كان شحال مام هذاك الشيفر التالي اللي هو اف ولا ان ولا ماشي كيف مام لا كان تاع توارق تركبه في توارق واحد اخر قادر ما يمشيش وما يقراهش. والسلام عليكم والله يعاونكم.